السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان ڄام حفیظ اللہ کھمبڑا تے تساں ݙیہدے پیو ایچ کے ٹی وی 70۔ تے اڄ میں ہک نویں ویڈیو گھن تے آیاں تساں بھراویں واسطے۔ اساں ہیں وقت احسان پور they had تے موجود ہیسے تے شام the time ہے، ساݙے پیارے بھرا ہن تے انہیں ساکوں سݙیے جو بھئی آؤ تے تہاکوں اڄ دعوت کھواؤں۔ کیونکہ انہیں دوستیں دی بڑی بڑی مہربانی ہے، جݙݨ دی میݙی ٻانہہ ترٹی ہے، اے سارے بھرا میکوں ہر ٹائم چئی رہندے ہن، کہیں ٹائم دعوت کھویندے پن، کہیں ٹائم کتھاں چا ویندن، کہیں ٹائم کتھاں چا ویندن۔ لیکن ہفتہ تھی ڳئے اساں انہیں دوستیں نال کائنا ملے ہاسے۔ اڄ انہیں پیارے بھراویں آکھیے یار سارے مل تے یو کیتے بھئی اڄ دعوت دا پروگرام کروں تے اپݨے سوہݨے بھرا کوں چاہوں تے لازم گپ شپ کروں۔ ساݙے نال ٻیٹھن سئیں ساݙا پیارا ڄام مشتاق احمد ببر صاحب، ہوندے نال ٻیٹھن چاچا مشیر صاحب، ہوندے نال ٻیٹھن حسن کھوکھر صاحب، اے ساݙے ٻیٹھن ڈاکٹر امتیاز الہی سولنگی۔ اے ساݙا او دوست ہے جݙاں دا ساݙا ایکسیڈنٹ تھئے، اے بندہ ہر وقت ساݙے کٹھے ریہے۔ امتیاز الہی سولنگی صاحب ساکوں میانوالی ونڄݨا پئے ڳئے، ساکوں صادق آباد ونڄݨا پئے ڳئے، چاہے ساکوں پارلی راجن پور ونڄݨا پئے ڳئے، تاں اے بندہ اپݨا کم چھوڑ تے اپݨے بھرا دے کٹھے رہ ڳئے۔ ایجھے بھرا اللہ سئیں ہر کہیں کوں ݙیوے، کیونکہ دوست اوہو چنڳا ہوندے جیڑھا دوست دے اوکھے وقت اچ کم آوے۔ دوستی اوہا اچھی ہوندی ہے جیڑھی اوکھے وقت اچ کم آوے۔ دوست بݨاوݨ واسطے تاں ہزاراں بݨ ویندن، لیکن اوکھے وقت اچ جے کم آندن، اصل دوست او ہوندن۔ تے میں ولا تہہ دل توں شکریہ ادا کرساں اپݨے پیارے بھرا ڈاکٹر امتیاز الہی سولنگی صاحب دا، ڄام مشتاق احمد ببر صاحب دا، تے حسن صاحب دا، تے چاچا مشیر صاحب دا، جو انہیں ساکوں اڄ دعوت واسطے سݙیے۔ تے انہیں سارے بھراویں دی تہہ دل توں میں شکریہ ادا کریساں کہ یار اے اپݨا قیمتی ٹائم کڈھیندن تے صرف میݙے کٹھے گپ شپ لاوݨ دی خاطر کہ یار اے بندہ جیڑھا ساݙے کٹھے گپ شپ لاوے۔ تے اے ݙیکھو ہݨ سئیں ساݙے کھاݨا آ چکیے تے اے تہاکوں ڄام مشتاق صاحب اتے چا تے ݙکھیندے پن کہ اے ساݙے واسطے کھاݨا تیار تھیا ہویا، اے آ چکے۔ ہݨ اسیں سارے بھرا کھاݨا چرے پنجے بھرا کٹھے ٻہہ تے کھمسوں، کیونکہ بڑا زبردست چکن پکا پئے، او وی دیسی مرغی دا۔ بڑا انتظام کیتے بھراویں، تاں ہیں دعوت ݙیوݨ دے وچ ٻہوں ٻہوں شکریہ تمام بھراویں دا جنہیں ساکوں اے دعوت کھوائی ہے۔ تے انہیں دی بڑی بڑی مہربانی، جتنا شکریہ ادا کروں اتنا گھٹ ہے۔ اے ٻیٹھے ساݙا ڄام مشتاق احمد ببر صاحب، چاچا مشیر صاحب، تے اوندے نال ٻیٹھن حسن صاحب، تے آخر وچ ٻیٹھن ڈاکٹر امتیاز الہی صاحب۔ ساریاں دی مہربانی تے۔